التماس دعا آوریں حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن العسكري عليه الصلاة والسلام، صلواتك عليه وعلى آبائه هذه الساعة في كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا ودليلا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. یا رب حسين بحق حسين عليه الصلاة والسلام، اشف صدر الحسين بظهور حجة القوم. الٰہی ذکر پاک قبول فرما۔ اللہ حاضرین دے گناہ معاف فرما۔ مرحوم بھائی فخر عباس دے مالک درجات بلند فرما۔ قبور کوں روشن منور فرما۔ تا حد نگاہ وسیع و عریض فرما۔ قبراں تے ہزارہا رحمتاں برکتاں دا نزول عطا۔ بابا ثقلین شاہ صاحب دے مالک درجات بلند فرما۔ اللہ رسول دی دھی دے زخمی پہلو دے واسطے انہاں عزاداراں نوں کہیں کمینے دا محتاج نہ کر۔ او رزق ݙیویں جیں رزق اچ بتول دے پتراں دا حصہ ہووے۔ او رزق نہ ݙیویں، ضرورت ہی نہیں اوں رزق دی جیں رزق اچ بی بی دے پتراں دا حصہ۔ بیمار دی بیماری دا واسطہ، جیندی بیماری دا نام ہے غیرت، جیندا شام جگر کھا ڳئی، جیں بدمعاشاں دے ہجوم اچ بغیر برقعے دے ماء ٻہہ ٻہہ ٹردی ݙٹھی۔ جتھائیں کوئی شبیر دا ماتمی وسدے، اللہ دنیا دے کسے کونے اچ آباد ہے، بیمار ہے، صحت دی دولت عطا فرما۔ او ماء دے پیار دا واسطہ ای، جیڑھی شبیر دی شہادت دے بعد نہ چھاں تے ٻیٹھی، نہ ٹھنڈا پاݨی پیتا۔ زندگی مک ڳئی، جݙاں دھپ توں اٹھی چھاں تے آئی۔ امیر ہے او بندہ جیڑھا ہائے نہیں کر سڳا، جیندی ادھ دولت کربلا رہ ڳئی۔ شاباش۔ ادھ دولت شام رہ ڳئی۔ ہکو ویݨ کرے آکھیا، ایویں سمجھیساں خالی جھولی آئی ہے، خالی ولی ہے۔ مزہ۔ جنہاں کوں ݙتے نی عمر دراز فرما، جنہاں کوں ننی ݙتے ماتمی پتر عطا فرما۔ کریم اللہ، 14 دی عظمت دا واسطہ ای، اے عزاداری میرے بھائیاں دے نسلاں تک جاری و ساری فرما۔ ساݙے وارث دا جلدی ظہور فرما۔ گناہگار ہیں، توں کریم ہیں، محتاج دعا ہیں۔ ساݙے خالی ہتھ واپس خالی نہ لوٹیں۔ ساݙیاں دعائیں نوں شرف قبولیت عطا فرما۔ اللهم صل على محمد آل محمد وعجل فرجهم۔ دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند آواز۔ تھوڑے جیہے بے ترتیبے ٻیٹھے ہو کہ اڳلی صف خالی ہے۔ غلام حسین، آ توں آ سدھ، سارے آؤ۔ اٹھی پو، اٹھی، کجھ نہیں تھی۔ پچھلے جیڑھے نوجوان ٻیٹھے ہو، تساں لڳے آؤ، بزرگاں دی خیر۔ اے مجلس دا ماحول بݨ ویسی۔ شام آلی بی بی تہاݙے تے راضی رہوے۔ بسم اللہ۔ موت حق ہے، فانی جہان ہے۔ بسم اللہ، دنیا چھوڑݨی ہے۔ پیدا جو ہوا ہے آخر وہ مرے گا، جب احمد مرسل نہ رہے پھر کون رہے گا۔ چھوٹے بڑے تے نہیں، پیالہ پیوݨا ہے۔ امام اول، امیر المومنین، امیر کائنات، لنگر آسمان و زمین، ذوالقرنین نبیاں دا ناصر، اللہ دی نویکلی مدد، کائنات دا امیر امام پیا آہدے، ہار ہمدان یاد رکھ، میں علی پیا آہداں، جتھائیں کوئی مرے، ہر مرݨ والے دی سراندی میں علی موجود ہاں۔ مہربانی۔ ہک مرحوم دے ایصال واسطے مجلس، دو چار سطراں میں جناب دے گوش گزار کراں۔ زندگی ایسی گزاریں جے زندگی تے 14 راضی رہوے۔ بندے نہیں، کوشش ہے بندیاں دی بھئی بندے راضی ہوون، ٹھاپھا ہووے، بلے بلے ہووے، نہیں، ذکر دے وارث راضی رہن۔ کوئی میری مجلس وچ حاضر بیٹھا ہے تو میں مجلس کھڑا پڑھدا۔ اضافی بات نہیں کر رہیا، ضرورت ہی نہیں طاہر منبر تے فضول بات کرݨ۔ نہ بھاندی ہے، نہ ٹھاندی ہے، نہ ڈھکدی ہے۔ انہاں دا ذکر کرݨا چاہیدا ہے جنہاں دا قصیدہ اللہ قرآن بݨا کے بھیجے۔ بیدار ہو، کجھ بیان کر لواں۔ کیا گزارش کیتی؟ امام اول بابا جی، امیر المومنین پہ۔ جتھائیں کوئی مر ونڄے، ہر مرݨ والے دی سراندی میں علی موجود۔ مشرق اچ مرے، مغرب مرے، شمال مرے، زوار نظر، جنوب مرے، پھر فرما رہے ہیں، مومن مرے تاں بھی میں علی موجود ہاں، منافق مرے تاں بھی میں علی موجود ہاں۔ سفارش میں علی مومن دی کرینداں۔ کیندی؟ مہربانی۔ سفارش میں علی مومن دی کرینداں۔ کیسا ہے وہ مومن جس کی علی سفارش کرتا ہے؟ کیسا بݨنا چاہیدا ہے بھائی جیڑھا بیدار ہے۔ ابتدائے مجلس ہے، ڈھیر سارے بندیاں یا علی نہیں آکھا، کوئی منت والی بات نہیں جو میں تیکوں آکھاں تے توں یا علی آکھیں۔ جبراً کوئی علی نہیں منوا سڳدا۔ جو کوئی جبراً علی منواوے، ہر منبر تے میرا ورد ہے، ہر بندہ یا علی نہیں آہدا، اس دی وجہ اے ہے ہر بندے دے مقدر اچ علی ہے نہیں۔ جیندے نصیب اچ ہے او بندہ یا۔ غور فرمائے میری گزارش۔ ابتدائے مجلس مومنین دی آمد ہے۔ اللہ مرحوم بھائی دے درجات بلند فرمائے، اسد عباس نوں مالک صبر جمیل عطا۔ غور کریں میری سطر تے۔ قرآن پیا آہدے، اللہ دا قرآن پیا آہدے۔ انسان دے جسم وچ جیڑھی روح ہے، روح امر ہے، علی اولی الامر ہے۔ تے پچھلے مقام تے فرمایا نے بھئی ہر مرݨ والے دی سراندی میں علی موجود ہاں۔ جیڑھا بندہ چپ ہے، اوکوں چھٹی ہے، جیکوں ٻولݨ دی عادت ہے، اوندے واسطے سطر ہے۔ منبر دی عظمت دی قسم ہے، امام اول فرمیندن، اتنے تک ملک الموت کوں اجازت نہیں انسان دے جسم چوں روح قبض کرے، جب تک میں اولی الامر علی اوکوں اجازت نہ ݙے۔ انسان، کتنا تکبر ہے تیرا۔ کیا گھمنڈ ہے، کیا غرور ہے تیرا۔ حقیقت کیا ہے تیری؟ نہ آوݨا تیݙی مرضی دا ہے، نہ ونڄݨا تیݙی مرضی دا ہے۔ آوݨا وی اوندی مرضی، ونڄݨا وی اوندی مرضی۔ غور ہے؟ حقوں ان حقوں ہر پاسے چکر، دولت کٹھی کیتی ہئی، جسم اچ روح ہے۔ تے میں نصرت عباس ہاں، میرے جسم اچ روح چلی ڳئی ہے۔ حقیقت میری اے ہے، کہیں ہتھ لائے تاں غسل واجب۔ پھر کیا تھا؟ سچ ہے؟ کیا حقیقت؟ کچھ بھی نہیں۔ بڑا نام تے بڑی دنیا تے بڑی بات، اے ہے حقیقت۔ جݙاں شاہی ہئی تاں پروٹوکول ہا، انتظار ہئی۔ جسم چوں روح چلی ڳئی ہے، جنہاں واسطے حقوں ان حقوں دولت کٹھی کیتی، سرمایہ بݨایا، اوہے کھڑے آہدن، جلدی کرو، دیر پئی تھیندی۔ نہیں آہدے؟ اگر زمانے تے رہ کے زندگی ایسی گزاری، بسم اللہ، جئیں زندگی تے 14 راضی ہن، جیڑھا چپ ہے چھٹی ہے، کوئی منت ترلے والی بات نہیں جو توں واہ واہ کریں تے توں ٻولیں تے بات وݙی تھیسی۔ بندیاں دی داد تے واہ واہ نال بات وݙی نہیں، 14 دے کرم نال بات وݙی ہے۔ مجلس حسین کھڑا پڑھدا جہاد۔ چکر اچ پئے ڳئی ہے دنیا جو میݙے تے مک ونڄے، کہیں تے مکݨی نہیں۔ مکݨی؟ بندے پڑھ پڑھ مک ڳئن، بندے سݨ سݨ مک ڳئن، آخری نام قبراں اچ سم ڳئن، پھر بھی ذکر جاری ہے۔ کݙاں سوچیا ای کیوں جاری ہے؟ ایں ذکر دا محافظ میرا اللہ ہے۔ توں تے میں کیڑھے باغ دی مولی؟ کون ہے توں تے میں؟ کہیں تے مکݨی؟ اپݨے نال بندہ دھوکا کر رہیا ہے جیڑھا مکا رہیا ہے۔ سچ کھڑا آہداں، قبر حسین تے کھڑا آہداں، میک تے کھڑا آہداں، لائیو چل رہی۔ آ تیکوں حقیقت سݨا۔ ٹرݨا ای، قبر اچ ونڄݨا ای، کرسی علی جئیں امام دی لڳݨی۔ ایسا بݨ کے دنیا توں ٹر جو وارث متھے تے لاوے۔ بولو، سچ ہے؟ بس روح چلی ڳئی۔ فرما رہے ہیں اتنے تک ملکل، ارادہ میرا کچھ ہور ہے، میں مجلس کو مکمل کرنا چاہتا ہوں۔ مومن دے جسم وچ روح چلی ڳئی۔ امام اول پئے فرمیندن، مومن، میں علی پیا آہداں، اگر زمانے تے رہ کے زندگی ایسی گزاری ہے، جئیں زندگی تے اساں 14 راضی ہیں، گھبراویں نہیں، میں علی تیݙا وارث ہاں۔ کوئی بیٹھا ہے مجلس وچ تاں نہیں۔ سچ ہے؟ وارث ہے نا؟ ایمان اور عقیدہ ہے نا؟ او جیڑھے لڳدے تیرے ہن، او تیرے قریبی، جیڑھے تیݙے چہرے توں لحظہ نئیں وسدے۔ اوہے آہدن غسل ݙیو، کفن، جلدی کرو، دیر پئی تھی، وقت مقرر ہے۔ امام اول فرمیندن، نہ گھبراویں، جسم اچ روح چلی ڳئی، سڄݨاں توں دوری ہئی، لمبا سفر ہئی، اندھیرا مکان ہئی۔ دل اچ اساں 14 دی محبت ہئی تے زندگی وی ایسی گزاری ہئی، جئیں زندگی تے اساں 14 راضی ہیں، وت تیݙی قبر ڄاݨے، میں علی ڄاݨاں۔ کر کچھ نہیں سڳدے۔ رو سڳدن، کچھ نہیں کر سڳدے۔ حال تو ہے ماتم، کچھ بھی نہیں کر سڳدے۔ جنازہ تیار، غسل مل ڳیا، کفن مل ڳیا، جنازہ تیار۔ کیا مقدر ہے شبیر دے ماتمی دا، کیا مقدر ہے حسین دے عزادار دا، کیسا مقدر ہے جیندے وارث 14۔ اسد سچ۔ اللہ نے کیݙا چنڳا مقدر بݨائے، ساکوں اللہ ہادی کیسے عطا کیتن۔ بسم اللہ الرحمن الرحیم، اولنا محمد، اوسطنا محمد، آخرنا محمد، کلنا محمد۔ اللہ ساکوں سارے دے سارے محمد عطا کیتن، سارے علی عطا کیتن، سارے بے عیب ہن، 14 دے 14۔ ٻیٹھے ہو؟ تھک پئے ہو تاں میں رخ بدلا ݙیاں۔ جے سݨݨ دے موڈ اچ ہو تاں میں ہک سطر ہور چا عرض کراں۔ مردا نہیں مومن، نظر جی، مومن دا انتقال ہے، منتقلی ہے۔ مسلم کوٹ ٻاہندا ہئی، بکھر ٹر ڳئے، شفٹ تھی ڳئے۔ اے منتقلی ہے مومن دی۔ موت بھی ایویں ہے۔ ہک مکان توں ݙوجھا مکان، اس دی تیاری کر، اے سوکھا ہے، او اوکھا ہے۔ اس دی تیاری اچ رہ۔ اے زندگی چار ݙینھ دی، واہ واہ تے بلے بلے تے ٹھا پھا، پتہ نہیں کیڑھے موڑ تے شام تھی ونڄے۔ چند ݙینھ دی زندگی واسطے کوشش کریندیں جتھاں پتہ ہی نہیں۔ اس واسطے سوچے ہی کݙاں نہیں۔ ٻولو۔ بس۔ جنازہ تیار۔ امام اول فرمیندن، تیݙے لڳدے چارپائی چیسن، جنازہ گاہ وی تیرا جنازہ آسی، مولانا جنازہ پڑھسی۔ پھر دور نزدیک دے جیڑھے آئے ہوئے ہوسن، آکھسن، یار کفن دے بند کھولو، آخری دیدار کر۔ آخری دیدار ہوسی۔ کفن دے بند بند کریسن، چارپائی چیسن، قبرستان اچ گھن آسن، قبر کھٹی ہوسی، بڑے آرام نال، بڑے پیار نال، بڑے تحمل نال تینوں قبر وچ لٹیسن۔ حاضر بندے واسطے نوکر دی سطر ہے جو اللہ تیرا مقدر کیݙا چنڳا بݨائے۔ بندہ قبر اچ لہسی، مولوی قبر تے ٻاہسی، او تلقین پڑھسی، بندہ مونڈھے ہلیسی، جملہ مولوی پڑھسی، اسمع، افہم، سن اور سمجھ، اگر مر ڳئے تو سݨݨ کیسا ہے۔ فلاں بن فلاں۔ تہاݙے کیا مقدر ہے؟ پھر فرما رہے ہیں، جیڑھا ݙیہدا ٻیٹھا ہے، اوندے واسطے سطر ہے۔ کائنات دا امیر امام فرما رہے ہے، مومن اوہے تیݙے لڳدے جیڑھے کئی کئی گھنٹے انتظار کرن ہا، کھاݨا نہ کھاون ہا، اڄاں نہیں آیا، شالا خیر ہووے، سفر خیر دا گزرے، اوہے کھڑے آہدن مٹی پاؤ، دیر پئی تھیندی ہے، چپ کر تے بھاویں ٻول۔ امام اول فرمیندن، تیݙے لڳدے اپݨے ہتھاں نال تیری میت تے مݨہاں مݨ مٹی پا کے اڄاں تیری قبر نہ چھڑیسن، میں علی تیݙی سرہاندی ہوساں۔ تیاری تاں کر جو وارث دے متھے ونڄ۔ بسم اللہ۔ ذہن حاضر ہن بات کی تو ختم میرا بیان۔ کرسی لڳݨی ہئی امام اول دی، متھے ونڄ لڳݨی علی جئیں امام دے۔ کردار ایسا اپݨاویں جئیں کردار تے 14 راضی ہو۔ زندگی ایسی گزاریں جئیں زندگی تے 14 راضی۔ بلے بلے دے چکر اچ نہ گزاریں۔ بندے راضی کرݨ واسطے زندگی نہ گزاریں۔ بسم اللہ۔ وارثاں دی رضامندی واسطے زندگی گزار۔ ٻیٹھے ہو یا ٹر ڳئے؟ حماد اہل بیت شہید ملت محسن نقوی مرحوم دیاں چار سطراں، بسم اللہ دا ثواب ہووے، میرے سامݨے آ ڳئی ہن۔ وہ پڑھدے ہن، لحد میں جو مشکل کشا آ گیا، مرنے کا مجھ کو مزہ آ گیا۔ سرہانے جو کرسی پہ حیدر کو دیکھا، نکیرین کو بھی حیا آ گیا۔ سچ ہے۔ مالک زندگی دراز فرماوے سردار محمد موسیٰ خان دی۔ ݙو چار سطراں او پڑھدن، بڑیاں سوہݨیاں پڑھدن۔ اے لحد کفن میت کو نہ میلا کرنا، کیوں اس نے رہنا ہے تجھ پہ قیامت کی سحر ہونے۔ پھر غائب سے آواز آئے گی، اے نکیرین ذرا تم بھی تو تحمل برتو، یہ تو خاموش ہے مولا کو خبر ہونے۔ اوکھی ہے قبر، اوکھی۔ اس دا سامان تیار کر، اس دی تیاری کر، پتہ پل دا نہیں، اے ساہ آئے اڳلا نہ آوے۔ تیار ہووݨا چاہیدا۔ اے نہ سمجھیں جو اے کوڑ مار گھناں، وت اڳاں۔ ہو سڳدا ہے ایں لمحے دے بعد او اڳاں نہ آوے۔ کیا کریسیں؟ کوئی وس ہے؟ ختم میری۔ سوہݨا پتر ہئی شبیر دا علی اکبر۔ میں صدقے تھی ونڄاں، میں کائنات قربان کر ݙیواں۔ ایہا مجلس ہے جیڑھی میں پڑھی کھڑا۔ روٹین بݨ ڳئی ہے بندیاں دی، فیل پاس دیاں ڈگریاں۔ شبیر دی ثنا خوانی اچ کیا فیل تے پاس؟ عبرت دے کٹھے دے ذکر اچ کیا فیل پاس؟ ٻولو۔ مجلس اچ آیا کر، اکھ تے جبر کیتا کر۔ ہر کہیں دی اپݨی پنی ہوئی خیرات ہے۔ اے سوکھی ہے ہنج، جیں ہنج دی قیمت جنت ہے۔ اے سوکھی ہے؟ ٻولو۔ بسم اللہ۔ سوکھی ہے؟ اے بہت مشکل ہے۔ اے منگݨی پنݨی پوندی ہے۔ توں اتھائیں ٻہہ ونڄ تے سوچ اچ ٻہہ ونڄ جو میں ہے وی نہیں کرنی، اپݨے مقدر دا گلہ کر۔ جݙاں مجلس حسین اچ آیا کر، اے ذکر بے وارث نہیں، عباس دا پہرا لڳا ہوئے۔ اکھ تے جبر کیتا کر جو شبیر دے اکبر کوں روک۔ بابا جی، میں آکھے سوہݨا ہئی۔ کئی بندے چپ کر ڳئن، میں ہتھ جوڑی کراں، تیکوں واسطے ݙیواں، قسماں چاواں تے تیݙی ہائے تھیسی۔ سطر آکھݨا چاہنداں، سوہݨا ایݙا ہا، راتیں اٹھی کے چمدا ہا، پتر پچھے ہا، بابا، ݙینہہ کوں چمدے او، رڄدے نوے؟ کربلا دا غریب آکھیا، اکبر، میں ادھار ودا لیناں۔ مالک بیٹے دے درجات بلند فرماوی۔ قبر چاندنی۔ چنڳا بی بی the ذاکر شریف۔ اے وی اوندی بخشش واسطے کافی ہے جو ہر کوئی آہدا حسین دا عزادار۔ ایہا بخشش ہے جو مرݨ دے بعد بندے چنڳا تذکرہ کرن، اے بخشش۔ فرشتہ کوئی نہیں، بشر بشر ہے، غلطیاں دا مجموعہ ہے۔ حاضر ہو؟ بسم اللہ شاہ۔ ہک ݙو سطر۔ علی اکبر پچھیا، بابا کیڑھے ادھار؟ اختر تیری جوانی دی قسم ہے، کربلا دا غریب روئی پووے ہا تے آکھیا، تیکوں اکبر سمجھ کے نہیں، تیکوں نانا سمجھ کے چمداں۔ میں ادھار ودا لہیناں، میں سمدا ہم، میݙا نانا ہی راتیں اٹھی کے میکوں ایویں چمدا۔ کیا بات ہے۔ جیندے جگر اچ درد ہوندے، اوندے کلیجے چوں ہائے تھی۔ حاضر ہو۔ مجلس میری ہو ڳئی، جیڑھی میں پڑھݨی ہئی، جیڑھی ذاکری دا میں قائل ہاں۔ مومن دے کلیجے چوں ہک دفعہ ہائے نکل، پورا مقصد او ہے۔ انتظار اچ ہوندی ہے محمد دی دھی۔ اپݨا مقام سمجھ، میں کتب اچ پڑھے، جتھاں توں ٻیٹھا ہیں، انبیاء سکدے ٹر ڳئے، اساں حسین دے عزادار۔ اے عرش دے واسی ہن، تیݙا کیݙا چنڳا مقدر ہے، انہاں دا ذکر فرش تے۔ آؤ بسم اللہ۔ آؤ بسم اللہ۔ اجازت ہووے تو میں دو سطر۔ غور کریں میری سطر تے، بات ختم، نیڑے لائی کھڑا، بس اتنا ہی میں پڑھنا۔ وقت اول کھڑا ہویا، مجبوری توں سفر ڈھیر آئی، تاریخ رکھی ڳئی ہے ایویں، بس آوݨا ضروری ہے، حاضری ضروری ہے، واجب ہے مجلس آ کے پڑھو۔ اوکھا ٹورس تے اوکھا لتھا ہے۔ نیڑے لینا۔ پھر دہرا رہے ہاں، جیڑھا حاضر نہیں، میں آکھیا اوکھا ٹورس، اوکھا لتھا ہے، تے جتنا اوکھا لتھا ہے، اتنا پیو ہی اوکھا ہے۔ شاباش، شاباش، شاباش۔ جیندی ہائے نہیں تھئی، او کیا پتہ ہے جو شبیر اکبر دی لاش تے کیویں ہے۔ ہک لحظہ ذہن تاں کربلا گھن ونڄ، پتر دی لاش تے حسین سوکھا ہے۔ صدقے۔ اللہ بابے جی دے درجات بلند فرمائے۔ ٹر ڳئے یار شبیر دے عزادار۔ ہائے او میرا اللہ، ختم۔ اس دی مضمون دے پھیلاؤ چ ونڄاں تاں بات لمبی تھی۔ بزرگاں دی سطر، انہاں دی ہک پڑھ کے تے ہک ادھا ویݨ چا کراں۔ میدان اچ علی اکبر جھݨے، ٹٻے تے حسین جھݨے، در تے سیداں دی دائی جھݨی ہے، خیمہ چ علی دی دھی جھݨی ہے۔ سید آہدا تیری جد دی قسم ہے، کربلا دی زمین جو ہلی ہے نا، پچھیس اماں دھرتی پئی ہلدی ہے۔ فضہ ماتم کر کے آہدی ہے، شبیر دے اٻاہلے ٹرݨ توں لڳدا ہے تیݙا اکبر لہہ ڳیا ہے۔ واہ واہ، واہ واہ۔ واہ، کݙاں ہائے نہ کریں جیڑھے شبیر دے اکبر کوں۔ لے۔ بس اوکھا ہے۔ ہک ذاکری دی صف ہے میرے بعد۔ چھوٹے بڑے دا فرق نہ رکھا کر، اے تیݙی ساݙی نگاہ اچ ہے۔ شبیر دی نگاہ اچ سب برابر۔ چاہے کوئی ہک بند پڑھݨ آلا ہے، او بھی حسین دا مداح ہے۔ کوئی نامور ہے، او وی بی بی دا۔ اللہ ڄاݨے 14 کوں کون پسند۔ لے۔ واہ، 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 واہ۔ چلو، میں نوکر ہاں، تساں حکم پئے ݙیندے ہو تے میں ہک سطر دا اضافہ چا کرینا۔ پتر نالوں پیارا ہے امجد جیویں بھیݨ دا برقع۔ ہائے، پہلے میدان نہیں، پہلے در تے آ کھڑے، اندروں بھیݨ آئی، ٻاہروں بھرا۔ ہائے، نہ نکلی تاں اپݨے مقدر دا گلہ کریں۔ اندروں پردے دے کھڑ کے بھیݨ بھرا توں پچھے، لہہ ڳئے؟ شبیر آہدے لہہ ڳئے، بھیݨ کھڑی آہدی ہے، جیندا ملیندے؟ لعنت۔ سبحان۔ صدقے، صدقے، صدقے۔ شبیر آہدے ملن۔ اوکھا ٹرئی میدان۔ نہیں میری زبان کوں طاقت جو حسین کی۔ جیندا اکبر لہہ ڳیا ہا، او کیویں ٹرا ہوسی؟ سوکھا ہے؟ اوکھا۔ بس جتنا اوکھا ہے، میں کیا ݙساں؟ میݙے ݙیکھے جوان، کوئی رووݨ دی منت نہیں تیری، صرف حاضر ٻہݨ دی۔ رووݨ دی منت کوئی کیں کر سڳدے؟ تیݙے جگر اچ جو علی اکبر دا درد نہ ہووے، میں تیݙے اڳوں واسطے کھڑا ݙیواں تے ہتھ ٻنھاں، انہاں کیا کرݨے؟ کلیجے اچ درد نہ ہووی ہا تاں نہ آویں ہا۔ درد ہاوی تاں آئیں نا۔ اے علی اکبر، اے سر چا کے زانو تے رکھیس، داڑھی چمیس، ٹھڈا ساہ بھر کے آکھیس، اکبر، اکبر۔ جی بابا۔ میں تیݙا ٻڈھڑا پیو، توں میݙا جوان پتر ہیں۔ ہائے، صحت دی دولت ہوویس، مالک مکمل صحت عطا فرماوے۔ میرے بزرگ بھائی حاجی ناصر عباس، شام آلی بی بی کرم فرمائے، سطر انہاں دی اے بڑی پیاری۔ اے ایویں ݙٹھس تے علی اکبر اکھ کھولی، ایویں ݙٹھس تے پچھس، بابا ہیں؟ جی اکبر۔ بابا، میں تاں گھوڑے تے چڑھاں، میݙے چہرے تے دھوڑ ہے، تہاݙے چہرے تے دھوڑ کیوں ہے؟ ٹھڈا ساہ بھر کے شبیر آہدے، توں ہک دفعہ جھڑیں، میں قدم قدم تے جھڑدا آیاں۔ تیݙے قاتلاں توں پچھدا آیاں، کہیں ݙٹھا ہووے میݙے اکبر؟ میں پچھدا ہم، او مریندے ہن۔ واہ واہ۔ بس۔ ختم۔ اتھائیں بہن راضی رہسو، بی بی راضی۔ اللہ میرے مرحوم بھرا دے درجات، اللہ ایں ذکر دی عظمت دا صدقہ، شہزادے دی نعلین دا صدقہ، بابے ثقلین شاہ صاحب دے، بھائی فخر دے، اس خاندان دے جتنے ٹر ڳئے درجات۔ ایہا مجلس ہئی جیڑھی پڑھی کھڑاں، ہک ویݨ مزید تیݙیاں ہنجوں دے اضافے واسطے۔ محرم صفر گزر ڳئے، ربیع الاول۔ او بھیݨاں ہی ہن جنہاں بھراواں کوں سہرے پاوݨ، جیڑھے پلوں دی تانگھ اچ ہن۔ ہے۔ میں کائنات قربان کر ݙیواں۔ اے ان برچھی دے پھل اچ ہتھ پاس۔ کوئی بیٹھا ہے جیندے کلیجے اچ درد ہے؟ برچھی نہیں ہلی، جگر ہلے۔ ویرن جگر نہیں ہلا، کربلا دی زمین ہلی ہے۔ ذوالقرنین، صرف کربلا دی زمین نہیں ہلی، اللہ دا عرش ہلے۔ برچھی دے پھل توں ہتھ چائس۔ ویرن، ہتھ چائس۔ بابا، ہتھ چائس۔ کڈھداں تاں بچدا نہیں۔ ہک جگر اچ دو پسے۔ برچھی کڈھداں، بچدا نہیں۔ بھیݨ آکھے، جیندا۔ ٹھڈا ساہ مریس۔ اکبر، میرے نال مدد کر۔ بابا کیڑھی؟ اکھاں وس پئی۔ اپݨیاں ٻاہیں میݙے ڳل پا، میں اپݨیاں ٻاہیں تیری کمر اچ پینداں۔ شبیر آہدے، کجھ زور توں لا، کجھ زور میں لینداں۔ شاباش، کرلا یار، جیڑھا رو سڳدے۔ آہدے، بابا کنے دے ہو غریب؟ آہدے، وعدہ کرایا جیندا ملے۔ آہدے، بابا کیندے نال غریب؟ آہدے، توں لتھا ہیں، میݙیاں بھیݨیں دروازے تے آئیاں کھڑی۔ رو کے آہدی کھڑی ہے، اوکھا پلیندی رہی آں، جیندا ملے میں۔ مرضی ہے تیری اپݨی۔ ایندے توں وݙی سطر تاں کوئی نہیں جیڑھی میں پڑھاں۔ آباد راہیں۔ آہدے، بابا، ہر بھیݨ دا اپݨا مقدر ہے، تساں وی وعدہ کرے ہو، میں وی وعدہ کر کے ٹرایم، ستویں کوں گھن ویساں۔ بابا، مینوں برچھی کھا ڳئی۔ اللہ ڄاݨے میری بھیݨ دی کیویں ودی نبھدی ہوسی۔ 28 رجب دی ادھ رات آئی، محمل تے بیٹھی ہے۔ مینوں بابے حکم ݙتا، میرا متاں بھیݨ دے محمل دے نال۔ آباد رہویں۔ جیویں جو محمل اچ بیٹھی ہئی، قد میرے سر تے رکھا، ٻیا ݙاڑھی تلے۔ رو کے آہدے، کݙاہیں نہ روویں، میں لہندی ہاں۔ مرضی ہے بھائی اوں عزادار دی۔ آباد رہویں، آباد رہویں، زندگی دراز ہووی۔ الحمدللہ۔ سید آہدے مدد کراں، میں تیݙا ٻڈھڑا پیو ہاں، کوئی تاں ٻیٹھا ہے جیڑھا اکبر دے غم اچ ہائے کریسی۔ جوان ٻچڑے، ضعیف پیو دے ڳل اچ ٻاہیں پئین، شبیر اکبر دا سر مونڈھے تے رکھیا ہے۔ او تیری جوانی دی قسم ہے، اپݨیاں ٻاہیں حسین اکبر دی کمر اچ پئین۔ یا علی کر کے حسین اوکھا اٹھا ہے، منگی کر دعا۔ کہیں ٻڈھڑے پیو کوں جوان کلھے نہ چا۔ آباد رہیں۔ اے حق ہئی علی اکبر دے غم اچ رووݨ دا۔ مجال ہے، الحمدللہ، الحمدللہ۔ ہک جوان دے ایصال ثواب واسطے مجلس پڑھ ڳیا ہوسی کوئی جملہ۔ او تیری زبان، آباد رہویں، سید ہیں وارث مقام اکبر دا سر مونڈھے تے آ۔ منبر دی قسم ہے، دعا منگی کر، کہیں ٻڈھڑے پیو کوں جوان کلھے نہ چاوݨا پووے۔ جیڑھے بندے دی ہائے نہیں تھئی، 70 دیاں آہدا، پیو جیندا چاوے، مویا کلھے کݙاہیں نہ چاوے۔ او کربلا دا غریب، 57 سال دا ٻڈھڑا۔ آباد رہیں، آباد رہیں، آباد رہیں۔ الحمدللہ، سوہݨے سہاڳ ڳئے۔ اکبر دا سر مونڈھے تے آ، او ماتمیاں، او ݙاڑھی آپاں دا چمدا ہے، قدم زمین دی چمدی ہے۔ پتر تسلیاں دا ݙیندا ہے، بابا ہولے ٹرو، میݙو خیر ہے۔ بابا متاں جھݨ پوو، میݙو۔ آباد رہویں۔ تیری جوانی دی قسم ہے، چائی آندا اکبر دا سر مونڈھے تے ہا۔ کربلا دے غریب ݙٹھے تاں اکبر دے پیراں آلے پاسے ݙو ہتھ نظر آئے۔ رو کے آہدے، نانا، اکبر ہی میݙا ہے، امتحان ہی میݙا ہے، تاج سوہݨا لڳدا۔ آباد رہیں۔ آباد رہویں، آباد رہویں۔ او نبیاں دی صف لڳی ہوئی ہے، نانا، آباد رہویں۔ چائی آندا ماتمیاں، او جوانی دی قسم ہے جیڑھا روندا ہے۔ میں وت پیاں آہدا، چائی آندا ہا۔ اڄاں خیمہ توں تھوڑا جتنا دور ہائے میرا اللہ۔ اکبر دا سر لہݨ لڳ ڳیا ہے، چہرے دا رنگ تبدیل ہوئے، اکھیں نتیجݨ لڳ ڳئی ہے۔ رووݨ آلا ٻچڑے کوں گرم ریت تے سمائے، غریب عمامہ لہائے۔ خیمہ دو ݙیکھ کے آہدا کھڑے، جنہاں ملݨے میݙے اکبر کوں آؤ جلدی دے۔ کربلا جیڑھے جوان ہو، آباد رہیں، آباد۔ ٻہوں پڑھ ڳیاں، تہاݙے پیار توں پڑھ ڳیاں۔ ہائے او میرا اللہ، تیری جوانی ہووے۔ غریب سݙا ہے، بھیݨاں آئین، تھک پئیں۔ ہائے نہیں تھئی علی اکبر دے غم اچ۔ غریب سݙا ہے تے بھیݨاں ٻاہلیاں ٹریاں۔ پتھر دا کلیجہ تیݙا نہیں، ٻچڑے دو ݙیہدا ہے، وت بھیݨیں دو ݙیہدا ہے۔ رو کے ٻیٹھا آہدے، کرو ماتم میݙیاں تریہے بھیݨیں، میکوں پتر کیتے پرچاؤ، میں کنڈ کر ٻہناں۔ سوہݨا لڳدا ہے ماتم۔ کرلاویں آخری وین۔ منگی کر دعا، کہیں بھیݨ دا کنوارا بھرا نہ مرے۔ ہائے، اللہ نہ کرے کہیں بھیݨ دا کنوارا بھرا مر ونڄے۔ غسل ملدا ہے، بھیݨ روندی رہندی ہے، کفن ملدا ہے، بھیݨ روندی ہے۔ منبر دی قسم ہے، جیلے میت تیار تھیندی ہے، چارپائی گھر گھن آندے، اڄاں رکھدے ودے ہوون، بھیݨ اتے آ جھڑدی ہے۔ موئے بھرا کوں سہرا وی پیندی ہے، اوکوں گانا وی ٻدھدی ہے، اوندے کفن دے نال دوپٹے نوں ڳنڈھ وی ݙیندی ہے۔ جیڑھا تھک پئے بندہ نہ رووے، ساریاں بیبیاں کوں آہدی ہے، میݙے بھرا کوں آکھو منت لاوے، مینوں پلوں ٻدھا۔ ہائے میرا اللہ، اکبر دی 4 سالاں دی بھیݨ برچھی تے جھݨی ہوئی ہے، ویݨ کر کے پئی آہدی ہے، ہک واری اکھیاں بھال، ہائے، نہیں رووݨا تاں سر جھکاویں، پردیسی آباد رہیں۔ کرلاویں، میں ویݨ او پڑھداں جیندے تے مہر لڳی ہوئی ہے۔ مر جاواں ہا، میں صدر نہ پڑھاں ہا۔ بھیݨ پئی آہدی ہے، کر بھیݨ دے نال کوئی ڳالھ، ہائے، آباد رہیں، آباد رہیں، آباد رہیں۔ جیڑھا تھک پیا ہے، او بندہ ہائے نہ کرے۔ اے ہئی اکبر دی لاش۔ ذوالقرنین، تیری چٹی ݙاڑھی دی قسم ہے، بھیݨ بھرا دا زخم چما ہے، پتھر دا کلیجہ تیݙا نہیں جو ہائے نہ تھیوے۔ ایہو جیہاں ویݨ کیتا ہے، پردہ دار بیبیاں جھݨ پئین، ماتم کر کے آہدی ہے، دل سکدی ہے اکبر، آیو سہرے پئے ہا، حلب دے پاسے او چن چڑھے ہا، اوندی صغریٰ بھیݨ وی نال۔ ہک ویݨ، آخری ویݨ، بڑا رو ٻیٹھا ہیں۔ اے لاش، معافی منگ کے، اے لاش، بھیݨ ماتم جو کیتا ہے، سر توں چھوٹی جیڑھی چادر جو ڈھلی، میݙو ݙیکھیں، منبر دی قسم، بی بی آہدے، معصومہ ذرا چادر سنبھال۔ ماتم کر کے آہدی ہے، ویر جنہاں دے ہائے او سفریں مردے یاد نہیں رہندے، انہاں بھیݨیں کوں پردے۔